Bonjour tout le monde, j'espère que vous allez tous bien. Alors aujourd'hui on va faire du fromage frais maison qui est bien sûr très facile et très rapide à réaliser. Alors pour cette recette on va avoir besoin d'un litre de lait, que ce soit du lait écrémé ou du lait entier. On va avoir besoin aussi d'un litre de lben ou du bas beurre ou bien du lait fermenté comme vous voulez. Alors qu'on va porter un peu à ébullition. Ne pas laisser jusqu'à ce que le lait commence à monter comme ça, mais juste que quand il commence comme ça à bouillir, juste un tout petit peu comme ça, on le retire tout de suite du feu et on rajoute immédiatement notre litre de lben ou de bas beurre ou de lait fermenté. السلام عليكم البنات، كنتمنى تكونوا كلكم بخير وعلى خير. اليوم غادي نصاوبوا الجبن الدهن المنزلي اللي كيجي اقتصادي ويعني سهل بزاف وزوين في نفس الوقت، يعني كما ديما كتعرفي يعني دايره على يدك كتعرفي شنو فيه لا مواد حافظه لا والو. كنحتاجو لتر الحليب كما شفتوا، الحليب كما كان يكون كامل الدسم ولا نصف الدسم، كنديرو فوق العافيه كما شفتوا، ما كنخليش حتى يفيض. يلاه كيبدا هكذا كيغلى هكذا غير شويه كنحيدو تو سويت، يعني كنحيدو في الحين ملي كيبدا يغلى، وكنزيد عليه داك ليطر د اللبن، كنحرك بحال هكا كما شفتوا صافي، وكنخليه على جنب هكا واحد الساعه ولا ساعه ونص. الا ما كانش عندكم الوقت كتخليوه يرتاح هكا غير واحد 10 دقائق وكديروه غير هو كيجي حسن ملي كيكون يعني كيرتاح، كيجي كيتفرز يعني الماء من الحليب اكثر. صافي من بعد ما خليناه ارتاح شويه واحد ساعه ونص، كنجيب هكا بطبيعه الحال الطرف ديال زويف هكا يكون ديال حياتي، يكون بطبيعه الحال خاص بالمطبخ، نقي ويعني مغسول مزيان، وكنكبو فيه الخليط ديالنا كنخليوه يتسقطر هكذا. انا لويته هكا عقدته وعلقته هكا في هكا علقته باش هبط داك الماء كامل ديالو، راه كيهبط منه يعني الماء بزاف. صافي فاش كينشف مزيان نجيبوه. Alors comme vous voyez les amis, après avoir rajouté le bas beurre au lait, j'ai laissé reposer pendant vous pouvez une demi-heure à 1 heure laisser reposer, et puis j'ai mis ça à s'égoutter dans un torchon comme ça qui est très propre et qui est spécialement pour la cuisine. On va laisser tout ça bien s'égoutter, et comme quand j'ai comme ça une matière qui est comme ça bien égouttée, je vais la mettre dans un mixeur. Si vous avez un mixeur, tout ce que vous avez à la maison. Je vais y rajouter 4 portions de fromage, un yaourt naturel, et voilà, un petit peu de sel aussi selon le goût, et notre fromage frais à tartiner est prêt. صافي البنات كيما شفتوا بعد ما تسقطر مزيان هذاك الجبن هذاك كنديروه في هكا في واحد ميكسور ولا المهم اللي عندكم في الدار. انا درتو في هذا الاشوار هذا، كنزيدو شويه د الملحه، كنزيدو 4 ديال الفرماجات، وكنزيدو علبه ديال الياغورت يكون مسوس طبيعه الحال ما فيه حتى مذاق. كنزيدوه وكنخلطو مزيان، اولا كنميكسيو مزيان، اولا تقدروا ديروا حتى في الخلاط الكهربائي. Vous pouvez mettre aussi dans le blender si vous avez ni mixeur, ni hachoir, ni rien du tout, ni robot. Vous pouvez le mettre dans le blender. Alors صافي البنات كنخلطو مزيان حتى كنحصلوا على، المهم انا ما طلبليش بزاف باش الخلط ديالو، واحد دقيقه حتى 2 دقائق حتى كنحصلوا على واحد الخليط زوين بزاف ورطب وملس. فريمون راه كيشهي بزاف البنات وكيعطي كميه تبارك الله لا باس بها، كيعطي واحد 2 علاب اللي هما كبار. كنتمنى تجربوا كما ديما هاد الوصفه هذه، وكنتمنى الوصفات ديالي يعجبوكم ويجيكم خفاف على قلبكم، وتتابعوني على اليوتيوب. ما تردوش انكم تبركوا على الزر abonner وتفعلوا الجرس. Alors voilà, comme vous voyez la consistance de notre fromage qui est très onctueuse comme ça, et vraiment très légère, c'est vraiment comme un nuage. Je vous comme toujours je vous invite à la reproduire cette recette, elle vaut vraiment la peine et elle est très très bonne.
دونك كيما شفتوا البنات، العلبه اللي كنشريو ب 13 درهم، اللي هو طالع شويه في الثمن باش ما نكونوا متفقين. هاد الجبن البيض اللي طالع شويه هادي كنشريوها ب 13 درهم كما كتعرفوا، يعني كتعطي جوج من هاد العلاب. وزيدون هادشي اللي كدير يعني في الدار ما كيكون عنده ثمن، اما هي راه كطيح ارخص. ثمن جوج علبات كيطيحوا ارخص من انك تشريهم. صافي. والمهم كيجي زوين بزاف، ما نعاودلكمش، هكا مع خبيز الصباح ولا بوحديتو ولا مع اي سلطه، ولا المهم كيجي زوين بزاف. كنتمنى انكم تجربوه. الا عجبتكم هذه الوصفه ما تردوش انكم تبركوا على زر صابوني، فعلوا الجرس باش يوصلكم كل جديد. خليوا لي بطبيعه الحال لايك، وخليوا لي شي كومنتير. شكرا على المتابعه، وحتى الوصفه قادمه ان شاء الله. N'hésitez pas les amis à vous abonner à ma chaîne, laissez-moi un commentaire, un petit pouce bleu, partagez cette vidéo avec vos amis et vos proches, activez la petite cloche pour recevoir toutes les notifications et ciao ciao.